ڈیولپمنٹ ءِ نام ءِ سرا ایں، صحیح ہے نا؟ ایشی ءِ توکا است ما وتی پورئیں است کہ من کرا ہر چیز اسکل است کہ ما انو کمپنی ءِ توکا یوز کنگا ایں یا پھر وانگا ایں چیزاں کہ است ما شما گوما شیئر کئیں۔ صحیح؟ نو ویب ڈیولپمنٹ ءِ توکا است ما وتی کورس آؤٹ لائن چو ایسا بنائینتا کہ ایشی ءِ توکا ما اول اسٹیپ ءَ وانا HTML، CSS، boot strap, جاوا اسکرپٹ، جے کیوری اور استیں پائتھون، جینگو۔ اے ما کورس توکا شو وانا۔ صحیح ہے؟ نو اے کورس ءِ بندات ساری اسے باز اسٹوڈنٹ بوت کنا کہ ویب سائٹ چی ہے یا پھر ویب پیج چی ہے۔ نو ایشانی حوالہ ما کسان پریزنٹیشن بنائینتا کہ ما ایشان گوشیں کہ اے چی چی چیزاں۔ اور سجن ساری استے کہ ما وتی کورس توکا چارا کہ what is web site، ما پہلے ویب ڈیولپمنٹ وانگا۔ مارا اے چیزاں بزاناں کہ ویب سائٹ جند چی ہے۔ صحیح؟ ویب سائٹ کلیکشن آف پیجز، صحیح؟ کلیکشن آف ویب پیجز ما ایر ویب سائٹ گوشت کناں۔ جیسے کہ ہر چیز کہ اسے گوگل ہیں، google.com یا پھر facebook.com ہیں، اے چیاں اے مثلاً ویب سائٹ ہیں۔ یا پھر ویکیپیڈیا بزوراں، ویکیپیڈیا ایک بلائیں ویب سائٹ ہے، صحیح نا؟ نو ویکیپیڈیا توکا استے کہ ویب پیجز ہاں۔ ما سارے گوشت چی ویب سائٹ استے چی کلیکشن آف ویب پیجز۔ صحیح ہے؟ نو ویب پیجز چی ہے؟ ویب پیجز استے کہ میں ہما پیج را گوشاں کہ آ HTML سرا یک سنگل پیج لکھگ بیتے۔ صحیح نا؟ آئی ءَ ما ویب پیج گوشاں۔ جیسے کہ انو ما اگا ادا پچ بکن یک ویب سائٹ wikipedia.com۔ تو ویکیپیڈیا برو ادا۔ ویکیپیڈیا۔ صحیح نا؟ اے نو ویکیپیڈیا چی، اے میں یک ویب سائٹ ہے۔ نو اگہ ما ویکیپیڈیا توکا برواں، ویکیپیڈیا توکا ہزاراں پیج ہستاں۔ صحیح نا؟ جیسے کہ ادا ما برویں، ادا ما کلک بکئیں کامنز۔ صحیح نا؟ اچھا، wikipedia.com/wiki main page۔ صحیح نا؟ اے چی، اے میں یک ویب پیج ہے۔ صحیح؟ انو ویب پیج اور ویب سائٹ، ایشان درمیان فرق ہمیں چیز۔ سنگل مطلب ویب سائٹ توکا ہر یک پیج منی ہمیں ویب پیج بیتے۔ اے کہ ما سجیں پیج یکجا کناں اور آئی را ما یک ویب سائٹ گوشاں۔ اے شما سمجھ پیدا کن؟ جی، جی، بالکل۔ صحیح، صحیح۔ صحیح۔ اے نو کہ ویب سائٹ اور ویب پیج، اے سمپل چیزیں بعد ہر کس زان۔ نو ما خواہیں دیم تر رواں۔ استے ما یک اگر ویب سائٹ بنائینتا۔ صحیح نا؟ اگر میں کرے یک ویب سائٹ بنائینتا، نو ویب سائٹ تو یک جاگہ بھی ایر بیتے۔ انٹرنیٹ توکا۔ نو انٹرنیٹ توکا آ یک جاگہ بھی ایر بیتے، آ یک کمپیوٹر ہے، صحیح نا؟ آیا نوشن ویب سرور۔ صحیح ہے؟ ویب سرور چی؟ ویب سرور میں ہما جاگہ ہیں کہ آئیدہ میں ویب سائٹ ایر، ویب سرور چی؟ سمپل چی، a computer that hosts a website on internet۔ ہما کمپیوٹر کہ نیٹ ءِ گوما کنیکٹ ہے، 24 گھنٹہ چلگے توکا ہیں۔ 24 گھنٹے توکا مطلب ہر وقت چلگے توکا ہیں، آئیدہ میں ویب سائٹ ایر ہیں۔ جیسے کہ انو بچار ما اگا گوگل وزٹ کنگا یا پھر فیس بک وزٹ کنگا، اے انچو دیم نے، مطلب اے یک جاگہ نہ جاگہ ایر ہیں، اسٹور ہیں۔ آ جاگہ کہ اسٹور ہیں، آئی را ما گوشاں ویب سرور، صحیح نا؟ جیسے کہ سرور کمپیوٹر بلکہ شما اشکتا وانتا، یا کہ مین فریم یا کہ سرور کمپیوٹر ہیں۔ سرور کمپیوٹر ہما کمپیوٹر گوشاں کہ آ نیٹ ءِ گوما کنیکٹ 24 گھنٹہ چلگے توکا ہیں کہ آئی ما دنیا ءِ کونا، ہرچ کونا چہ ایکسس کنگ لوٹاں کت کناں۔ آ چیاں مئے ویب سروراں۔ صحیح؟ جیسے کہ دنیا توکا مستر ویب سرور است کہ ما گوشت کناں گوگل ہیں، فیس بک ہیں، ویکیپیڈیا ہیں، اے ویب سرور ہیں۔ اگر نو ما کہ یک ویب سائٹ بنائے نا، اور ما بھی چون کناں، ما یک ویب سرور زوراں، یعنی کہ ما وتی کمپیوٹر زوراں لوگا ایر کناں نا۔ چون مارے از کلاؤڈ آن لائن چین ویب سرور است تے ادم فری وتی ویب سائٹ ہوسٹ کت کناں، یا پھر است کلاؤڈ زرت کت کناں۔ باز طریقہ است کہ وتی دیمترا ویب سائٹ ہوسٹ کناں۔ صحیح ہے؟ اے میں بوتاں، اے بیسک بوتاں، ویب سائٹ چی، ویب سرور چی، ویب پیجز چی۔ نو کہ ما روتی مین کورس ءِ نیمگا۔ صحیح نا؟ میں مین کورس فوکس چی کہ میں مین فوکس کہ یک ویب سائٹ بنائے گی ہمارا۔ اور اے سیم آئین توکا۔ اور استی ما کلاس بیون، کلاس صرف میں تنا سنڈے روچے بیتے۔ ہفتہ چی بغیر تاکہ 9 بجا۔ ہمیں ٹائم بیتے۔ اے نو میں کورس آؤٹ لائن ہے۔ صحیح نا؟ ما اشی توکا وانا وتی کورس توکا شروعات کنا چا HTML5 آ۔ اور HTML5 کے کٹی تے ما پدا دیمتر وانا CSS، boot strap, جاوا اسکرپٹ، جے کیوری اور دنیا توکا سکے مشہور لینگویج ہے اس نے پائتھون۔ اور پائتھون بعد وانا جینگو۔ اور وقتاً جندا است کہ من ویب ڈیولپمنٹ کتا، من PHP توکا کتا۔ سی، PHP یک بیک اینڈ لینگویج کہ آئی توکا من ویب سائٹ بیک اینڈ لکھاں کہ ڈیٹا بیس گوں چون کنیکٹ بہ بیتیں، چون مئے ڈیٹا اسٹور بہ بنت، چون شو بہ بنتیں۔ نو PHP توکا انگا مردم کار کنگا، بلے من جند است کہ ساری PHP با پائتھون وانت۔ پائتھون منا سک آسان لگے چہ PHP چے۔ پائتھون وانے گوما گوما استیں کہ استیں ما اشکت کہ یک فریم ورک کیت کہ جینگو کہ آئی توکا بیک اینڈ لکھت کنا۔ اور ما چونکو پائتھون اچ وتا PHP shift کو پائتھون توکا۔ نو استیں ما استیں سافٹ ویئر کمپنی کارا کہ آئی دا مئے کرا وڑ وڑیں مردم است کارا استیں، مئے کرا فرنٹ اینڈ ڈیولپر استیں، بیک اینڈ ڈیولپر استیں، بیک اینڈ ڈیولپر پدا کیٹیگرائز توکا ہیں کہ بعض دن استیں نوڈ JS سرا کارا ہیں، بعض دن استیں تئی PHP سرا کارا ہیں۔ بس مئے پدا الگ ڈپارٹ ما پائتھون جینگو سرا کارا کہ ما ہر ویب سائٹ بنانا، آ پائتھون توکا بنانا بنتیں۔ اور منی آواز پیداک شمارا نا؟ جی، جی سر، بالکل آواز پیداک ہے۔ نو ما کاں وتی کورس آؤٹ لائن نیمگا، ما اول سر جو اس کورس شروع کنا HTML5 پاچے۔ HTML گوشگ بیتیں hyper text mark up language. صحیح نا؟ Hyper text mark up language ہما لینگویج کہ آئی توکا ٹیگز یوز بیتیں، مارک اپ۔ صحیح نا؟ ہما ٹیگاں گوشاں مارک اپ گوشاں۔ Text mark up language. Mark up language چیئے؟ ہما کہ ٹیگز آں۔ صحیح نا؟ اگر یک ویب سائٹ بنیتیں، آئی ڈھانچہ بنیتیں، سمجھ بے سمجھ، آ ویب سائٹ ڈھانچہ چیئے؟ آ HTML ایں۔ بس دنیا توکا ہچ وڑے ویب سائٹ پچ بکن، آ بغیر HTML بوت نہ کن۔ جیسے کہ اگر من ویکیپیڈیا پچ بکن، اگر ایشی من برویں سورس کوڈ بچاری، منی کہ اولی لائن کہ لکھتا ویب سائٹ توکا، آ استیں کہ منی HTML ہے۔ اگر میں دا بچاراں، ایشی HTML کوڈا۔ HTML ہچ نہیں، سمپل مئے ویب سائٹ ڈھانچہ ہے۔ ما کہ ایک ڈھانچہ کہ ڈیزائن کنا، اور ڈھانچہ ڈیزائن کرنے کے واسطے ما چی یوز کنا؟ ما سمپلی HTML use کنا۔ نو HTML توکا بعض ٹیگز کائنت شروع اسٹارٹنگ واسطے، جیسے کہ ما کہ مقصد ما یک ویب سائٹ ڈھانچہ بنانا، سیدھا ڈھانچہ نہ بنیتی نا، اور آئی واسطے چی یوز کنا؟ ما ٹیگز یوز کنا۔ بوت کہ شما تو بعض یا C language وانتا یا پھر C++ language وانتا گا، آئی توکا ما کوڈ لکھاں، آئی توکا کوڈ ما سینٹیکس گوشاں، سی فنکشن گوشاں، سینٹیکس گوشاں۔ نو HTML code ما چی گوشاں؟ HTML code ما گوشاں ٹیگز۔ صحیح نا؟ اگر ٹیگز چیز تبا، اے ایگزامپل مئے ٹیگز آنی کہ جیسے کہ HTML یا ایلیمنٹ تو گوشے، ٹیگ گوشے۔ اور جیسے کہ ما اگر C language بچار، C++ بچاراں کہ آئی توکا ما چون کتا، اگر آئی توکا ما یک لائن آف کوڈ لکھتا، آخر اگر مارا لائن آف کوڈ ختم کرنے کی ہوتا، چون کتا، ما آخر سیمی کالن جتا، ٹرمینیٹ کنگ، بند کنگ واسطہ۔ نو اگر ما HTML کہ یک کوڈ شروع کہ بیتیں، آ کوڈ بند ہم بیتیں ضرور۔ جیسے کہ ادا استے ما یک اسٹارٹ ٹیگ شروع کتا، جیسے کہ بریکٹس ہیں توکا آیا، بریس، HTML۔ نو کہ ہما ٹیگ ما یک جاگہ چی شروع کتا، آ من بند بھی کنگی نا۔ تو ہر ٹیگ بند کنگ واسطہ ما آخری اول سر سلیش جنی، صحیح نا؟ سلیش HTML دا مطلب ہما کوڈ ادا شروع ادا بند۔ جلا ادا ما ایگزامپل بزوراں، جیسے کہ ما اگر سبرا اگر HTML tag شروع کتا، صحیح نا، آخر بند کتا، صحیح نا؟ اگر ما ایک ہیڈ ٹیگ شروع کتا، ہیڈ ٹیگ ما چون کتا، پہ بند کتا، مطلب ہر کوڈ کہ شروع بیتے، آ بند لازم بیتے۔ اگر بند مکن چون بیتے؟ جیسے کہ انو ما اگر ٹائٹل ٹیگ ادا چہ اگر ما شروع کتا، اگر ما ٹائٹل ٹیگ ادا چہ بند مکنی گڑا چون بیتے؟ اے کہ اچیز کہ ما کوڈ لکھتا، اے سجیں، اے ٹیگ سمجھی کہ اے سجیں ڈیٹا استے منی توکا ہے، مطلب منی توکا اسٹور ہے، HTML tag توکا اسٹور ہے۔ اے ٹیگ مارا لازم بند کنی۔ ہاں، بعض انچیں ٹیگ استے، آیان بند کنی ضرورت نہیں، جیسے کہ میں دیمتر وانا کہ میں بریک ٹیگ، HR tag ہاں، انچیں ٹیگ ہاں، آیانی مارا بند کنی ضرورت نہ لوٹیتے۔ نو HTML کہ میں کٹی کورس توکا کہ HTML ما سمپل ڈھانچہ بنائینا ویب سائٹ ہے، صرف ڈھانچہ سرا کار نہ کن۔ نو ما HTML کہ ڈھانچہ ڈیزائن، کہ ڈھانچہ مارا ڈیزائن ہم کنگی۔ صحیح نا؟ HTML کو اشکی مو ویب سائٹ اگر ہر ویب سائٹ بھی، جیسے کہ ادا ما یک ویب سائٹ پچ کیں، ما وتی جندے یک ویب سائٹ پچ کیں، shoaibgm.tk۔ اے منی جندے ویب سائٹ کہ میں تھا۔ ایشی اگر میں پچ بکیں، اے ویب سائٹ اسے سک مطلب نو ایشی توکا اے لوڈر ایک ایسے چلگا ہے، دیمتر میں جاوا اسکرپٹ وانا، اے چیزاں، اے چون HTML، CSS توکا ڈیزائن کنگ بنتے۔ دگہ چی بعض ویب سائٹ اسے کہ میں بچارن، جیسے کہ اے ویب سائٹ ہے، کجا شو لوڈ کنگ دیر بوگا ہے۔ جیسے اے ویب سائٹ ہے، اے ویب سائٹ توکا ما HTML use کتا، CSS use کتا، جاوا اسکرپٹ بھی یوز کتا۔ اگا ما اے ویب سائٹ توکا ادا بیں انسرٹ بکن ڈیولپر ٹولز توکا، اگر ما اے ویب سائٹ توکا لہتیں چہ لنکاں انو شما مشکل سمجھ میں، اگر ما ایشاں بکشی نا، اے شما سمجھے چی بو، جیسے کہ ہیڈ ٹیگ ایں، ہیڈر ایں، اگر برزا رواں، ما سمپل باڈی ہیڈ، اے سمپل ویب سائٹ اے حصہ بکشیں، چون بیتیں؟ ویب سائٹ منی پورے بدشو بیتیں۔ اے بدشو چے بوگا؟ اے سمپل ڈھانچہ اش نیستیں۔ اما ٹیگز ہم سمپل لکھتگاں، اے HTML tags گندگ بوگا۔ نو کہ ہر ویب سائٹ ایک بنیتیں، اگر مارا آ ویب سائٹ اسے ڈیزائن کنگی، آئی واسطہ ما CSS use کناں۔ مطلب HTML simple use بکن، ہچ سمپل آ ویب سائٹ ڈھانچہ بیتیں، دگہ ہچ نیست آئی را۔ نو آئی یوز کن، ڈیزائن کن واسطہ ما CSS use کناں، CSS cascading style sheet. صحیح ہے نا؟ کہ ایشی توکا است ما HTML کے ڈھانچہ بنائیں، اگر مارا آ ڈھانچہ ڈیزائن کنگی، گڑا آئی واسطہ چی یوز کناں؟ CSS۔ جیسے کہ ما دیمتر وانا کہ ما HTML ہر ٹیگ بنایا، جیسے کہ اول مشو سائز سمجھائیں کہ اے ٹیگ ہیں، جیسے head tag, title tag, body tag. اگر مطلب اے ٹیگز ہے تو اچ ڈیٹا مارا ریپریزنٹ کنگی کہ چون گندگ ببا، کجام ڈیزائن بہ بیت، فونٹ اسٹائل چی بہ بیت، ایشی بیک گراؤنڈ کلر چی بہ بیت، ایشی بارڈر بہ بیت، ساری چیز بہ بنت۔ نو ڈیزائننگ واسطہ HTML ءِ ما CSS use کناں۔ CSS cascading style sheet پورا میں، a set of rules defining how an HTML element will be presented۔ صحیح نا؟ کہ اگر ما یک ویب سائٹ ءِ توکا یک ٹیگز بناتا، H1، H2 کے HTML tags ہیں کہ ہاں، چون گندگ بہ بنت مئے ویب سائٹ ءِ توکا۔ اور آ CSS use کرنا۔ سمپل ہے، ما شما مثال دیں۔ جیسے کہ ما اگر HTML مثال بزریں، ہما ڈھانچہ ہیں، صحیح نا، انسان ہے کہ گندگ بیتیں۔ نو مطلب ما HTML گوما اگر CSS use بکناں، مئے ڈھانچہ سک خوبصورت گندگ کیتیں، صحیح نا، پریزنٹیشن لیئر، اسٹرکچر لیئر۔ سمپلی HTML structure میں گوشت کناں کہ یک ڈیٹا چون پیش بہ بیتیں، بلے آ ڈیٹا اگر ڈیزائن کن لوٹاں، آئی CSS use کناں۔ صحیح ہے؟ ایشو سمجھ پیدا کا؟ جی سر، بالکل صحیح۔ ہاں، ہاں۔ آ کسے سمجھنا ضرور بوشی بچا، پرچہ کہ پدا ہم دیمتا رواں کہیں، پدا شون دیمے بھی سمجھانے انت، صحیح؟ کلیئر۔ جی سر، جی۔ نو ما کائیں نو دیمتر رواں۔ ما نو HTML کے وان، HTML بعد ما CSS وانا، CSS ما شما روشی CSS کار چیئے۔ مطلب ما ہمے کورس آؤٹ لائن شما روشی، یکی شما جست بکن، ما اگر ویب سائٹ، اگر ویب ڈیولپمنٹ وانگا کہ HTML چیئے، CSS چیئے، اے چیز شما لازم بزانے۔ صحیح۔ HTML، CSS بوتا۔ نو ما کائیں دیمتر کہ میں HTML، CSS کٹے تا۔ میں دیمتر دگہ یک لینگویج وانا کہ دنیا ءِ توکا نمبر 2 ءِ توکا نمبر 1، مطلب کمپٹیشن چلا گیا۔ دو لینگویج انچیں، یکے پائتھون ہے، دومی لینگویج است میں جاوا اسکرپٹ ہے۔ صحیح نا؟ اے دونوں درمیان کمپٹیشن چلا گیا، دونوں توکا نمبر 1 اور نمبر 2 لینگویج انو۔ بعض مردم ہمیں سمجھی کہ جاوا اسکرپٹ اور جاوا یکے نا۔ اے بالکل غلط ہے۔ جاوا اسکرپٹ بالکل الگ ہے چہ جاوا چی، صحیح نا؟ جاوا چی؟ جاوا یک پروگرامنگ لینگویج ہے۔ آئی توکا چی بنا پروگرام لکھن، جیسے کہ ہستیں تئی MS office بزوراں، پھر MS word بزوراں۔ اے وڑ چیزانی واسطہ ما جاوا یوز کت کناں، جیسے کہ میں آپریٹنگ سسٹم توکا بعض یوٹیلیٹی ٹولز ہیں کہ آ جاوا سر بنانا بوتگاں۔ جاوا اسکرپٹ اور جاوا بالکل ڈیفرنٹ ہے۔ ایشان درمیان اے دونوں توکا ہچ تعلق جند نیستیں۔ یا کہ بگوشی جاوا یا جاوا اسکرپٹ یک چیز ہے، بالکل غلط گوشگا ہے۔ صحیح، جاوا اسکرپٹ یک کلائنٹ سائیڈ لینگویج، صحیح نا؟ کہ یک لینگویج میں ٹائپ کرتے کہ ویب توکا برواں، یک کہ کہتے بیک اینڈ لینگویج، یا کہ کہتے front end language. Front end تو جیسے میں HTML، CSS use کو ڈیزائننگ واسطے، نو جاوا اسکرپٹ ایسے فرنٹ اینڈ لینگویج، جیسے کلائنٹ سائیڈ لینگویج ہے، صحیح نا؟ اور جاوا اسکرپٹ چی as a client side language used to add a interactivity to your web page۔ Web site توکا شم دیستا کہ سلائیڈر دیستا شم چلا گئے ہو۔ بعض ویب سائٹ ہستن کہ آئین توکا سے سلائیڈر چلا گئے، سک باز جلوہ دیں۔ جیسے کہ نو ما اے ویب سائٹ پدا ریفریش بکنی، اینو ما CSS کشتا۔ نو ما اے ویب سائٹ توکا شما لس چیز پیش داری، اے بغیر جاوا اسکرپٹ ہچ وڑ بوت نہ کنے۔ جیسے کہ اے جلہ چہ کاؤنٹر چلا گئے۔ اے سمپل جاوا اسکرپٹ ہے کہ ہم کاؤنٹر رن کنگو، اے چیکا سیکنڈ چہ بعد اسے ٹوٹل چیز شو بہ بنتے۔ جیسے کہ ادا ما کائیں جلہ یک سلائیڈر ایشی ما ادا پچ کنی، اے ادا چہ ما کلک کنان یا پھر ماؤس اے سے سلائیڈر ہیں، اے سلائیڈر کہ اسے بنائینگ باں، اے جاوا اسکرپٹ ذریعے بنائینگ باں۔ بغیر جاوا اسکرپٹ ہچ وڑ اے بنائینگ نہ بنتی۔ جاوا اسکرپٹ اٹریکٹیو کن ویب سائٹ۔ اگاں ما سی ایس ایس ڈیزائن کناں، اور جاوا اسکرپٹ سر اٹریکٹیو دیاں ویب سائٹ کم لوگ شتر بیتیں۔ جاوا اسکرپٹ یعنی کہ صرف کلائنٹ سائیڈ واسطہ کار کن۔ آ ٹائم کہ جاوا اسکرپٹ بنائینگ بو، سمپل چی ہمیں سلائیڈر واسطہ بنائینگ بوت۔ راستیں فارم ویلیڈیشن گوشگ بنتیں کہ یک فارم ما بنائیں تو ویب سائٹ توکا کہ فرسٹ نیم، لاسٹ نیم، ای میل ایڈریس کہ ما انسرٹ ٹی کناں، اے ڈیٹا میں ڈیٹا بیس ءَ رواں۔ بعض مردم چو کن، فرسٹ نیم جاگہ 1 2 3 4 لکھت کن، صحیح نا، لاسٹ نیم جاگہ ہمو نمبر لکھت۔ بلے جاوا اسکرپٹ سر ما ویلیڈیشن کت کناں اشیا، صحیح نا۔ اگر یک جاگہ مشے نام بھی بتے، گڑا آئی تو 1 2 3 4 ما مبتے، آئی ما ویلیڈیشن کناں، گڑا آئی واسطہ ما چون کناں، آئی واسطہ ما جاوا اسکرپٹ یوز کناں۔ وقت و زمانے جاوا اسکرپٹ ہمیں چیز واسطہ یوز بوتا، بلے مرچاں جاوا اسکرپٹ انچو مزن، انچو مزن، اشی توکا آرٹیفیشل انٹیلیجنس اور بوت کا اینڈرائڈ شم بوت کا ریئیکٹ نیٹیو اشکتا۔ ریئیکٹ نیٹیو یک فریم ورک کی جاوا اسکرپٹ ہے، آئی توکا ما موبائل اپلیکیشن بنائینا۔ اور استی تئی جے کیوری یک لائبریری کہ آئی کم کوڈ سمپلائز کتگا۔ ریئیکٹ جے ایس، انو ریئیکٹ جے ایس چلا گئے کہ میں ایگزامپل جیسے کہ جاوا اگر فیس بک کا بیچارہ فیس بک ریئیکٹ جے ایس سرا بازیں کار است، ریئیکٹ جے ایس توکا بوتگا۔ اور است کہ بلکہ شو فیس بک میسنجر انو ہر کسی موبائل مانے آستے ریئیکٹ نیٹیو سر بنانے۔ تو ریئیکٹ نیٹیو یک فریم ورک آئے توکا ما نیٹیو اپلیکیشن بنا، مطلب یک جاگہ کوڈ لکھاں، پورے موبائل ڈیزائن کنا، آئی ما ایپل واسطہ بھی بنائیں کت کنا، آئی ما اینڈرائڈ واسطہ، دوئیں واسطہ بنائیں کت کنا۔ مطلب وقت زمان چون بوتگا، مطلب مارا یک موبائل اپلیکیشن بنائیں بوتا کہ جاوا توکا ما استیں اینڈرائڈ واسطہ الگ نشتگاں، پلیٹ فارم زرتا کوڈ کتا، استیں مارا آئی فون واسطہ یوز کنگ بوتا، ما سوئفٹ یوز کتا یا پھر ما سی لینگویج یوز کتا لکھتا۔ نو اے دور کوٹے انو صحیح نا، انو چلگا نیٹیو اپلیکیشن کہ ما یکیں پروگرام نے جاوا اسکرپٹ توکا دوئینانی واسطہ ڈیزائن کنا، مارا اگہ اینڈرائڈ واسطہ بنے، اینڈرائڈ واسطہ کمپائل کنا، ایر کنا، اے پی کے بنائنا۔ اگہ مارا آئی فون واسطہ بنے، ما آئی فون واسطہ آئی او ایس فائل بنانا، ایر کنا۔ جاوا اسکرپٹ سک باز چیز آسان کتگا۔ ہر استیں بوت کہ شما فیس بک گندگا، شما اگہ میسنجر یوز کتا یا پھر میسنجر توکا اگہ تو میسج لکھ کے سینڈ کنے وتی سنگتے سرا، مطلب پیج ریفریش نہ بیت روتیں۔ آ سنگت اسے تئی پہ ریپلائی داں، سیدھا وداؤٹ پیج تی ویب سائٹ ریفریش نہ بیت، تئی کرا میسج پیدا کن۔ سی نا، اے ساری چیز جاوا اسکرپٹ ایں۔ جاوا اسکرپٹ بغیر اے کار بوت نہ کنا۔ اے چیز شما سمجھات کہ سجا؟ جی سر، جی۔ سی جاوا اسکرپٹ کے کوٹے ما ایچ ٹی ایم ایل وانا، سی ایس ایس وانا، جاوا اسکرپٹ وانا، جاوا اسکرپٹ کو دے یک لائبریری اسے جے کیوری بھی وانا۔ صحیح نا، ایش تو ما کورس آؤٹ لائن کو بوت کم مانا کتا اور پریزنٹیشن کو بوت کم بوٹ اسٹریپ ماننا ہے۔ ما بوٹ اسٹریپ بھی وانا، بوٹ اسٹریپ اسنگ یا سی ایس ایس ایک فریم ورک ہے کہ آئیے توکا ما وتی ویب سائٹ ریسپانسو بنائنا۔ اگاں ما ادا دو ویب سائٹ پچ کیں، جیسے کہ اے من جندے ویب سائٹ ایں۔ انو ما انو پی سی ورژن تو پچ کتا، لیپ ٹاپ تو پچ کتا، شمارا اے سب ظاہر پیدا کیں۔ اگاں انو مشی موبائل تو پچ بکیں، اور چون بکیں سر، انو موبائل ویو تو کتا گندگ پیدا کیں۔ سر، اسکرین سائز تو کسان کو، اے چون بوت موبائل ویو تو کات۔ اے وڑے ویب سائٹ ہم ریسپانسو ویب سائٹ، مطلب یوزر فرینڈلی، کہ است کہ ایشی تو اگر لیپ ٹاپ تو بھی بچلائیں، ہچ مپروشیتیں کہ چیز ادش سے آنگو مباں، صحیح حساب بیانتی۔ اور است کہ ما ایشی استیں یا پھر ما لیپ ٹاپ تو پچ بکیں، صحیح گندگ بیتیں۔ اے میں ریسپانسو ویب سائٹ گوشگ بنتیں۔ صحیح؟ اے کہ ما بوٹ اسٹریپ پر H T M L, C S S اچ بعد بوٹ اسٹریپ ما لازم وانا۔ بوٹ اسٹریپ اچ بعد بوت کہ ما نو ایچ ٹی ایم ایل کلاس کی کٹی ما شمار گیٹ ہب لازم وانیں، گیٹ ہب است نو ریپوزیٹری سسٹم ہے۔ انو دنیا توکا ہر کس سوشل نیٹ ورک یوز کن، ہر وڑے مردم بھی بیتے، انو سوشل نیٹ ورک سجیں یوز کنگا، جیسے کہ فیس بک کا ہر کس یوز کنگا۔ گوشن کہ پروگرامرانی social net work get hub ایں۔ اگر تر دنیا توکا آچ وڑے پروجیکٹ کوڈ لوٹاں، آچ وڑے پروجیکٹ چیز کن لوٹے، گیٹ ہب برو سرچ کن تر رسیتیں، جیسے کہ من جندے ہستیں گیٹ ہب ایں، پرچہ کہ سافٹ ویئر کمپنی تو کارا ہیں، یک پروجیکٹ سر یک ٹیم یک مردم کار نہ کن، 10 کار کن یا پھر پنچ کار کن، شش کار کنتیں۔ نو آئی واسطہ نو ما چون کتم گیٹ ہب یوز کنا۔ من جیسے کہ ادک نو یک ریپوزیٹری بنائنا، یک برانچ منی بنیتیں، دگہ برانچ دگہ دو سیٹ ڈیولپر بنیتیں۔ آ وتی کوڈاں لکھی گتی پش کن سیدھا ادا گیٹ ہب کایاں، ما وتی لکھی پش کی ہم دکایاں۔ بالکل اے ٹو زیڈ مینجمنٹ ایں، ہچ چینجز نہ بیتیں، صحیح طریقہ کانتیں، صحیح نا؟ نو ایشی واسطہ سے ما گیٹ ہب یوز کنا۔ گیٹ ہب تو کو سمپل اے نہ کہ ما ایشی یوز کنا، گیٹ ہب تو کو ویب سائٹ بھی ہوسٹ کت کنا۔ بعض ویب سائٹ ہستیں کہ ما مطلب بنائینتگ، ما اگاں آئی ہوسٹ کنگ لوٹاں ویب سائٹ ءَ، گڑا راستی ما آئی ءَ ادا ما ہوسٹ بھی کت کنیں گیٹ ہب توکا، جیسے کہ من شمارا پیشتریں ریپوزیٹری سسٹم ءَ برواں۔ سر، مئے کرا نی 5 منٹ بعد لین روگے، پدا ویڈیو تو گروپ ءَ شنگ کنے نا۔ ما لنک را دیں، یوٹیوب میں شم اپلوڈ کریں۔ اور شما سر ما لنک ہم را دیں۔ یا 7:30 چہ گوستانی لین کوئی سا بھی ٹائم رواں۔ صحیح، صحیح، بس بے پروتی سر کھائیں۔ صحیح ہے؟ صحیح سر، صحیح۔ صحیح۔ نو جیسے کہ ما کائیں ادا سیلانی اسائنمنٹ، ادا یک انسٹیٹیوٹ ہے سیلانی، من ادا وانگ بوتگوں۔ ادا استیں بازیں assignment number 3، mobile development and React project 0، logo project. باز ایسے ویب سائٹ میں تو بنائینے، ادا ما گٹ ہب توکا ہوسٹ کت کناں۔ اگر ما ویب سائٹ سیٹنگ برویں، اچھا، اے نہ بیت پچے، اے ما پائتھون سرا لکھتا۔ بہرحال انچیں ویب سائٹ چارے کہ ما ہوسٹ کتا، ما شما پیش دار کہ ویب سائٹ چون ہوسٹ کنگ با۔ چونکہ اے سمپل ویب سائٹ ہے، اگر ما شی سیٹنگ برویں، شی URL سرا کلک کنی۔ نیٹ کمو سلو چلا جائیں، جیسے اچھا، اے ہوسٹ نہ بوتا۔ ایشاں دیمتر شما سوچ دیں، ادا لنک ہوسٹ نیا۔ ما ہوسٹنگ بھی شما ایشاں گوشنگو۔ اور ادا چیز مطلب شما چیزے اگر سوال چیزے ہستیں شما کت کنے۔ ما ور دیمتر رواں۔ ہلو۔ دیما برو۔ صحیح، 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 صحیح۔ ہر جاگہ شما چیزے جست کنے، اگر پس لازم جست بکن، پچو دیمتر رواں کہ شما سرا مطلب بہت سر مرگ مرو سر راجی صحیح طریقے سمجھا بیاینتے۔ صحیح، اصل یہ سمجھانے وڑ سر جست کنے۔ ٹھیک ہے۔ ارسی نو ما کہاں سے جاوا اسکرپٹ کے کٹی میں مین ٹارگٹ ہستی کہ مین فوکس بیتی پائتھون اور جاوا اسکرپٹ سرا۔ صحیح نا؟ نو پائتھون چی؟ پائتھون بھی ایک programming language, object oriented programming language, اور پائتھون ایک انٹرپریٹڈ اسکرپٹنگ لینگویج، جیسے کہ من گو جاوا اسکرپٹ بھی اسکرپٹنگ لینگویج، پائتھون اسکرپٹنگ لینگویج بھی اور پروگرامنگ لینگویج۔ نو پروگرامنگ لینگویج اور اسکرپٹنگ لینگویج درمیان فرق ضرور بیتے۔ نو فرق اش، جیسے کہ من گو پروگرامنگ، جیسے کہ میں پروگرام لکھتا، اب programming is a general a sequence of instruction written that computer can perform a certain task۔ تو پروگرامنگ چی بوت کا؟ پروگرامنگ ہمیشہ من لسے ٹاسک لکھاں، جیسے کہ آ کمپیوٹر اے پرفارم بکاں۔ جیسے کہ ما MS ورڈ بزوراں، MS office بزوراں، صحیح نا؟ اے چیاں اے پروگرام سر بنانگ بوتگیں، اسکرپٹ نیا۔ نو اسکرپٹنگ لینگویج چی ہے؟ اسکرپٹنگ لینگویج ہستیں ہما لینگویج ہیں کہ ہستیں جیسے کہ type of language which we can read code to control another software application۔ جیسے کہ انچیں ما اشتو اسکرپٹ لکھا کہ مطلب انو من ایک انچیں پروگرام لکھگی، منی موبائل توکا منا 100 کس سر میسج را دیگی۔ مچی کہ میں اسکرپٹ لکھی، اسکرپٹ چون کن، اسکرپٹ روتیں واٹس ایپ پچ کن، اور وتی میسج وتی وڑا زوری، ہم میسج من لکھتا، ایشی ضرورت کرے سج ایر کن، 100 کانٹیکٹ سلیکٹ کن، آٹومیٹک وا سینڈ کن، صحیح نا؟ اے چی اے منی اسکرپٹ ہیں۔ اور چی پروگرامنگ چی واٹس ایپ کے ہستے من یک پروگرامنگ لینگویج سر لکھتا۔ اے دونوں درمیان فرق ہمیش ہیں۔ اے شو سمجھات کو سجے؟ صرف من دو کس جواب دے گا، باقی کس جواب دے گا نہیں۔ جی، وہ سمجھات کرتا ہوں۔ اچھا، فہد، اکرام، مجیب، شمئے سجن سمجھ پیدا کہاں گئیں نا؟ ہاں سر، میں سمجھا رہا ہوں۔ صحیح۔ اور مطلب کہ تو نی کوشچن ہستے ہیں۔ صحیح۔ یک پروگرام کہ ہما یک مطلب کہ یک واٹس ایپ ہے نا، ہاں۔ واٹس ایپ کہ ہستے آ پروگرام سر بنایا تھا، صحیح۔ کوڈنگ کو تھا پروگرام بنایا تھا۔ ٹھیک ہے۔ نی ہمائی توکا لاتک فنکشن کہ چگا ہیں، ہما اسکرپٹ گوشگ با ما گوشت کنے؟ نہ، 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 تو گوشت نہ کنے۔ جیسے کہ بوٹ اشکتا ہو، کسے پب جی لکھتے تو پب جی۔ پب جی تو لستے انچے ہاں، بوٹ اشکتا۔ پب جی تو لستے انچے پلیئر کہ وسر ترام تیر جنگا انتے۔ صحیح نا؟ آ بلے عام یوزر نے کہ کمپیوٹر آئیں چلائنگا ہیں، صحیح نا؟ آ بوٹ آں، بوٹ چیا یک اسکرپٹ سر لکھگ بوتگا۔ صحیح، صحیح۔ ہمیں چیزاں رو۔ جیسے کہ وت یک ایکٹیو کن۔ صحیح ہے، جیسے کہ منو یک بوٹ بنانی کہ من لوٹی منی کرا فیس بک بروتے کلک بکن، اسے میں سنگت چوز بکن، آئی یک میسج را بداں۔ Okay, okay. صحیح نا، ایشی میں جاوا اسکرپٹ تو لکھت کہیں اور پائتھون تو بھی لکھت کہیں، اے میں بوٹ گوشگ بنتی۔ صحیح، نو دیم پورا۔ جی ہاں، برابر۔ صحیح، صحیح۔ من باقی کس جواب دیگنے، صرف اکرام جواب دیگے اور بیبگر ہیں۔ مجیب، سمیر۔ صحیح، ما گڑا دیمتر رواں۔ ٹھیک ہے، نوں ما کایاں وتی کورس ءِ نیمگا رواں کہ مئے انٹروڈکشن اے چیز بوتا کہ مئے کورس آؤٹ لائن چی ہے۔ نوں کہ ما کایاں شروع کناں چا HTML ءَ چی۔ صحیح، HTML ہستیں شروع کنگ واسطہ من لہتے سافٹ ویئر ہے ہستیں اچھے ضرورت بوت کن کہ جیسے کہ ما آیاں یوز بکناں۔ ٹھیک ہے، جیسے کہ ما دیمتر کایاں یوز کناں، اسکرین شو گندگ بیت بوگا ہو؟ جی ہاں، ہو جان گندگ بوگا ہیں۔ صحیح، صحیح۔ نوں کہ ہستیں ما کایاں رواں وتی مین کورس نیمگا کہ ہستیں HTML، hyper text mark up language. جس کے اندر فولڈر بنائیں تا، فولڈر ہستیں بلوچ ڈیولپر نام آئیں۔ نوں ہستیں مئے اولی کلاس ہیں، اولی کلاس ہستیں ما نام دیاں ادا فولڈر توکا کلاس 1۔ کلاس 1 ہستیں نوں ما چو کہیں اولی سرا ما نوٹ پیڈ پچ کیں۔ جیسے کہ ما دیمتر یوز کناں، ما نوٹ پیڈ یوز نہ کناں آ ٹائم پا۔ اینڈ بیسک اسٹرکچر سمجھانے واسطہ ما نوٹ پیڈ یوز کنگا ہوں۔ کہ نوٹ پیڈ توکا اگر من یک HTML فائل بنانے بلوٹی، صحیح، ما اگر یک فائل بنانے لوٹی ایز اے ویب سائٹ ءِ واسطہ، گڑا آئی ما سیو کنیں ایز اے ایکسٹینشن HTML نام، جیسے کہ ما ادا یک فائل لکھیں، فائل ادا سیو کیں، سر سیو کناں۔ جیسے من ای ءِ توکا رویں، وتی فولڈر ءِ توکا بلوچ ڈیولپر کلاس 1۔ ما ہر ٹائم کہ HTML file لکھگ لوٹاں، ما اگر آئی ءَ سیو کنگ لوٹاں، جیسے کہ ما index.html۔ نوں ڈاٹ HTML چی مئے ایکسٹینشن ایں۔ ما ہر ٹائم یک ہرچ وڑیں اگر HTML file لکھگ لوٹاں گا، آئی ما آخری ڈاٹ HTML لازم جناں۔ اگر ما CSS اگر لکھگ لوٹاں، ما ڈاٹ CSS جناں، جاوا اسکرپٹ ڈاٹ JS، Python dot py، صحیح نا، اے ایکسٹینشن آں۔ نوں اگر من یک HTML file لکھگی، آئی واسطے نا، من جیسے HTML، صحیح نا۔ نوں انڈیکس من چہ لکھے، اے اسٹینڈرڈ ہے، مطلب مئے ہر ویب سائٹ ہے کہ اولی پیج کہ بنتی، آئی نام index.html ہے۔ دنیا توکا ہرچ وڑی ویب سائٹ بھی جا لگائیں، آئی اولی نام پیج ہستیں index.html ہے۔ اگر ما برویں ادا ہستیں پدا ما شعیب غلام ڈاٹ PK، ادا بلے ڈاٹ index.html گندگ نہ بوگا ہیں۔ اگر ما سلیش بلکیں index.php، چی ایکسٹینشن PHP، اے اولی فائل ہے۔ من بلکیں سیدھا ہمے پیج پچ بیتیں۔ نوں پچ انڈیکس ڈاٹ اگر من HTML ادا من اش ملکیں چیا پچ بوگا ہے۔ نوں ویب سائٹ توکا اسٹینڈرڈ ہیں کہ بھائی آ ٹائم ما ویب سائٹ نام لکھیں، آ ویب سائٹ نام روتے ٹریگر کا آؤٹ سائڈ چاری index.php، index.html کو یا لکھے تا۔ سیدھا ہما پیج زورتے ادا رینڈر کا مارا پیش داری تھی۔ صحیح؟ نوں کہ ما ہر ٹائم اولی کہ فائل کرے کہ جیسے کہ ویب سائٹ ہوم پیج کہ گوشگ بیتے، آئی ما مدام تے index.html۔ جیسے کہ اشی ما چو سیو کو، ادا ما ایز براؤزر پہ ما پچ بوت، سیو بوت۔ نوں ما کہ ایشی پچ بکیں، انو کالی اشی تو ہچ مان نیستے۔ صحیح؟ نوں کہ ما اشی توکا HTML code زن کہ لکھ لوٹی، HTML ما ساری گو کہ ہر یک کوڈ شروع بیتیں، جیسے کہ بریکٹ شروع، h1 ما کوڈ کہ شروع بیت کت، نوں آ کوڈ مارا لازم بنت کہ چکن سلیش h1 کہ لکھاں، مئے اے کوڈ بند بوت، صحیح نا؟ نوں ما کہ اے کوڈ توکا کہ ہیڈنگ h1 کہ ریپرزینٹ کنتے مئے ہیڈنگ، جیسے مچی ہیڈنگ 1۔ تی ما اگہ h1 کہ لکھی مچی سیو بکنی، ما اگہ وتی پیج ءَ ریفریش بکنی، ادا ہیڈنگ لکھتے۔ صحیح نا؟ ما ہر ٹائم h1 کہ لکھاں، h1 مئے یوز بیتے ہیڈنگ ءِ واسطہ۔ اگر مطلب ما اگہ وتی ویب سائٹ کا ہیڈنگ ءَ لکھ بوتی، اور آئی واسطہ ما h1 use کریں، جیسے کہ اے چیز، اے ادا اگر HTML چیٹ شیٹ لکھتے ڈاٹ PDF، اے چیز من یک ہیڈنگ ہے۔ صحیح نا؟ آپ اے پیراگراف انت کہ مئے ہیڈنگ بچن گیٹنگ now HTML۔ اے چیز، اے مئے ساجی ہیڈنگ آ، اے چیز اے HTML سر لکھگ بوتگ ہے، جیسے کہ اے ساجی ہیڈنگ آ۔ نوں ہیڈنگ ہستیں شش قسم ہیڈنگ کہتے ہیں۔ ٹھیک ہے، ششاں، جیسے کہ ما ادا h1 لکھتا ہیڈنگ 1۔ نوں ہیڈنگ 1 ہستے ہما سائز مئے مستر مستر کہ سائز ہستے h1 heading ہے۔ نوں ہستے ما ادا بلکی ما لوٹیں اگر ہیڈنگ 1 کے بعد من چدو کستر ہیڈنگ لکھ ما h2 کہیں۔ ہیڈنگ 2 من آپ بند کنگی، h2 slash بند کو۔ مگر اشا ادا سیو بکن، ما وتی پیج ءَ ریفریش بکنی، گڑا چی بیتیں؟ ادا ہیڈنگ 2 کہتے۔ اگاں ما ہیڈنگ 3 لکھگ بلوٹی، نوں ما چونکہ وتی ادا اگاں کوڈانی توکا، براؤزر توکا ایڈیٹر ءِ توکا۔ نوں ما H3 مان بکنی۔ مرچی بیتیں، اے یک H3 لکھتے، ہیڈنگ لکھی، H3 heading لکھی۔ نوں تکے اے چکے است کہ روانتے، اے است کہ 6 روان، ٹوٹل شش ہیڈنگ آں۔ نوں ما اگر بلکیں H6، ہیڈنگ 6، سلیش H6۔ اور اے گپ یاد بدار، اگر ما ادا H6 شروع کتا نا، ادا وتی سینٹیکس پر H6، H6 اگر ما ٹیگ شروع کتا، ادا ما H1، H2 بند کت، لیکن ہما ٹیگ شروع کتا، شمارا ہر ٹائم ہما ٹیگ جند بند کنگی ایں، H6۔ جیسے کہ انوں ما اگر ریفریش بکنیں، شما چی گندگ ءَ، ایشانی سائز درمیان فرق گندگ ءَ۔ ہر ٹائم مارا یک، مطلب، یک انچیں ٹیکسٹ سک سائز مزن کنگی، ما آئی واسطہ H1 use کت کناں، اور چدو کستر H2، H3، صحیح، آخری ہستے میں H6 سی، صحیح ہے نا؟ اے ہیڈنگ ہے۔ نوں ہر ویب سائٹ کہ تو میں یک کوڈ لکھاں، کہ یک پیج لکھاں، نوں آئی ما چون لکھاں، سجن سرے کہ میں ویب سائٹ پہ کوڈ لکھاں، آئی واسطے ایک اسٹینڈرڈ طریقے بیتے کہ براؤزر بہ سمجھی کہ ما HTML لکھاں۔ اور اولی کہ ٹیگ میں شروع بیتیں HTML۔ ما ادا HTML بند کناں۔ صحیح؟ ما سیدھا یہ سب لکھت کناں، اسٹینڈرڈ طریقے نہیں، مطلب یک مارے اسٹینڈرڈ فالو کنگی ویب سائٹ واسطہ۔ نوں مطلب مارا ہیڈنگ لکھے ہیڈ، ہیڈ اور ہیڈنگ در فرق ہے۔ ہیڈ میں ویب سائٹ ہیڈ گوشتے۔ صحیح نا؟ ہیڈ شروع ہو۔ یا کہ ایسے باڈی ہیں، ما تو باڈی ادا بند کناں۔ صحیح ہے۔ نوں ہے میں کوڈ، ہر ٹائم شروع کرنے، HTML شروع کو، HTML توکا ما چی کو بند کو، ہیڈنگ شروع کو، ادا ہیڈ بند کو، باڈی شروع کو، باڈی بند کو۔ نوں کہ اے میں کوڈ لکھتا، صحیح نا؟ نوں ہرچ کوڈ کہ میں ویب سائٹ توکا چی لکھاں، جیسے کہ مطلب میں یوزر شو بہ بند، جیسے کہ ہرچ شو ویب سائٹ گندگا ہے، جیسے کہ میں اے ویب سائٹ پس بکیں، اے باڈی تو اے سجے کہ کوڈ شو گندگا ہے، اے سجیں لکھتگاں باڈی ءِ توکا، web site body, body tag ءِ توکا ما اے سجیں کوڈاں لکھاں۔ ہرچ کوڈ ہستے، ما باڈی ٹیگ ءِ توکا لکھاں۔ ٹھیک نا؟ نوں ما ہیڈ ءِ توکا چی لکھاں؟ ہیڈ ءِ توکا ما ہما کوڈ لکھاں کہ ما ویب سائٹ ءِ ضرورت ءِ واسطہ ہیں۔ جیسے کہ باڈی ءِ توکا ما ہما کوڈ لکھاں کہ ما آیاں یوزر پیش دارگ لوٹاں، جیسے کہ اے چیزاں اے یوزر ءِ واسطہ ہیں کہ اے سجیں کوڈ کہ ما چہ گندگ ءَ آیاں، اے سجیں باڈی ءِ توکا لکھگ بوتگاں۔ اگر جیسے کہ نوں من گو ویب سائٹ بنانے واسطہ سمپل تنا HTML use نہ کناں، نوں مطلب من اگر CSS لکھگی ویب سائٹ ءِ واسطہ، ویب CSS add کنگی، CSS code ما سے طریقہ لکھاں، آیاں ما دیمتر واناں، گڑا آیاں ما ادا لکھاں، ہیڈ ءِ توکا لکھاں۔ اگر ما ویب سائٹ ادا سجیں پیج پہ بکنیں، ادا لکھتا آپشن لکھتا، گندگے ادا شعیب غلام لکھتا، ادا فیس بک لکھتا، ہر ٹیب وچ، ہر ٹیب سبر یک ٹائٹل لکھتا، گندگے۔ اے ٹائٹل ہستیں کہ ہستیں اے ویب سائٹ ءِ واسطہ ہیں کہ گوگل واسطہ ما اگر ایک چیز سرچ کرنا، جیسے کہ ہم لکھی، اگر ہم لکھی اگر ڈاؤن لوڈ فری گیمز، کہ اے شو سجے چیزیں کہ ڈاؤن لوڈ فری گیمز 100% سیف، جیسے فری گیمز ڈاؤن لوڈ، اے چیزاں اے ویب سائٹ آنی ٹائٹل آں۔ اگر ما گوگل ءِ واسطہ لوٹاں کہ مئے ویب سائٹ بھی اسے گوگل ءِ توکا بیتیں یا پھر یوزر فرینڈلی بھی مردم بزان کہ ہر ٹیب ءِ سرا مئے ویب سائٹ ءِ نام بیتیں، گڑا آئی واسطہ ما یک ٹیگ یوز کناں، ہا ٹیگ ءَ روشن ٹائٹل۔ ٹائٹل ٹیگ مدام اسے کجا لکھگ بیتیں؟ ہیڈ ءِ توکا لکھگ بیتیں۔ ما ادا لکھیں ٹائٹل، ما اگر لکھیں بلوچ اگر ڈیولپر لکھے سلیش ٹائٹل کا من لکھے، من کہ انوشے سیو بکنی۔ سیو کنگ ءَ بعد من کائیں وتی پیج ءَ ادا ریفریش کنیں۔ اچھا، انو تے index.html لکھتا۔ انو اگر من ادا ہیڈنگ، اگر ٹائٹل داتا، من چو سیو چی بیتیں، ادا چار، ادا لکھگ بو بلوچ ڈیولپر۔ صحیح نا؟ اگر اے شما چیزاں گندگے ادا گوگل میٹ اپ لکھتا، ادا HTML چیٹس لکھتا، اے چیزاں، اے ٹائٹل آں، اے سجیں ویب سائٹ ءِ ٹائٹل ٹیگ آں۔ صحیح ہے نا؟ اے کہ ادا گندگ بوگا آں، اے سجیں ٹائٹل ٹیگ ءِ توکا لکھتا۔ استیں، اے چیز شما سمجھ آتکا؟ ہاں، ہاں، سمجھ آتکا۔ اور باقی اسٹوڈنٹ آں؟ جی ہاں، منا ہم سمجھ آتکا۔ سمیر؟ لو سمیر؟ اچھا، مجیب۔ او سمیر، سوری۔ مجیب تو استی کہ کلاس ءَ گرگا یا انا؟ صحیح۔ نوں ما کایاں دیمتر رواں۔ اور کہ استیں مئے ہیڈنگ H1، H2، اے سجے بوتا۔ ما استیں ویب سائٹ توکا دیمترا، اگر ویب سائٹ انو دیمترا ٹیگ ہوا کہ ما اے اسٹینڈرڈائز طریقہ، اے کہ ما کوڈ لکھتا، مئے ہرچ وڑی ویب سائٹ بھی بوتیں، بالکل سجیں طریقہ کار ہمیشی۔ مئے ہیڈنگ بوتیں، ہیڈ توکا ما وتی ٹائٹل لکھاں، ٹائٹل کہ بند بو ما ہیڈ بند کناں، سی نا؟ باڈی۔ نوں مئے مین کار چیا است کہ ویب سائٹ باڈی توکا بنتے۔ ما ہرچ وڑے است کہ نوں ٹیگ بلکاں، آ مئے استیں باڈی توکا لکھ بنتے۔ جیسے کہ انو ما H1، H2، H3، H4، H6 لکھے، سی نا؟ من جیسے کہ H1 لکھے، من لکھی جیسے کہ بلوچ ڈیولپر اگاں من لکھے، سلیش H1 بند کو۔ ساری من چو دیم لکھتے ایر کتا، بلے چونیں اسٹینڈرڈ طریقہ ہمیشی کہ ما ہر ٹائم کوڈ کہ لکھا کہ آ یوزر شو بہ بنتے، آیا ما باڈی توکا لکھا۔ سی ما اگر H1 لکھے بلوچ ڈیولپر، ما نوں سیو بکیں، وتی استے براؤزر ادا ریفریش بکیں۔ اے اتک بلوچ ڈیولپر۔ سی کجا چت؟ اے H1 tag چت۔ نام یاد بدارے۔ بو اچیز کہ HTML توکا ما کوڈ لکھاں، کوڈ ہم گوشاں ٹیگ۔ سی نا؟ اچ وڑ کوڈ ما ایشو ٹیگز گوشاں۔ سی نا؟ انو ما کہ H1 کہ لکھے، H1 یک ٹیگ یا۔ جیسے کہ ما اگر ادا بیائیں کمو MS pant پکے شو چیز پیش داری کہ ہر ٹیگ کہ لکھے، ٹیگز آنی پہ پراپرٹیز کایاں، سے ایٹریبیوٹس کایاں، ایٹریبیوٹس آنی ویلیو کایاں۔ جیسے کہ ما ادا سمپل یک ادا زوری کہ سجن ساری منگو H1 کہ استے مئے یک ٹیگی، یا اگا ما ادا یک ورڈ لکھے، ما ادا بند کت۔ سی نا؟ اے چے؟ اے مئے ٹیگ آں۔ ما ادا بیائیں، ادا شر ہر ٹیگ ما شما ساری کو شروع بیتی۔ پر آ tag, this is my tag بند بوت۔ اگر ٹیگ ءَ پدا مثلا بند کناں۔ نوں ٹیگ کہ اسم بنائیں، صرف ٹیگ من لکھتا H1 heading. نوں ایشانی ایٹریبیوٹس کاینت؟ ایٹریبیوٹس چی انت کہ آئی توکا مطلب ٹیگ چینجز لوٹیں۔ جیسے کہ بعض ایٹریبیوٹس اگر ما ہیڈنگ H1، نوں ما لوٹیں اگر منی انو H1 جیسے کجا لکھتا، لیفٹ ءَ لکھتا، صحیح نا؟ نوں بلوٹیں استیں رائٹ ءَ بروتیں یا پھر سینٹر ءَ بروتیں۔ گڑا آئی واسطہ چون کناں، آئی ما ایٹریبیوٹ دیاں۔ صحیح نا؟ اگر نوں ادا H1 لکھتا، نوں ما لوٹیں منی اے اگر اے H1 لکھتگیں، گڑا سینٹر بروت ویب سائٹ ءَ۔ گڑا آئی واسطہ چون کناں، ما آئی واسطہ ایٹریبیوٹ یوز کناں، جیسے کہ ہر ٹیگ کہ شروع بیتیں، ٹیگ ءِ ایٹریبیوٹ کناں، جیسے ٹیگ لکھے، آئی ایٹریبیوٹ بنتیں، اور ہر ایٹریبیوٹ یک ویلیو بیتیں، ویلیو میں ٹیگ ءَ بند کناں۔ This is my tag. نوں میں چون کناں، آ ٹیگ ءَ بند کناں۔ نوں ایٹریبیوٹ چی ایں؟ ایٹریبیوٹ جیسے کہ ما لوٹے حوالہ اگر ما H1 لکھے، H1 چی مئے ٹیگ ایں۔ نوں ایشی ایٹریبیوٹ چی بوتیں؟ جیسے کہ میں لکھے مثلا الائن، آئی ہم ویلیو دیاں سینٹر۔ جیسے کہ ما اگر نوں بلوچ ڈیولپر اگر بلکیں گڑا کجا کہتے منی الائنمنٹ چی بیتے؟ چینج بیتے۔ سینٹر۔ سر، ورڈ ما مزن کن گندگ بیگا نیا۔ اچھا، نوں گندگ بوگا؟ جی ہاں۔ صحیح ہے۔ تین منگو اش ٹیگ کہ بیتیں، ٹیگ ایٹریبیوٹس بنتیں۔ ہر ایٹریبیوٹ ویلیو ہم بیتیں۔ اے چیز۔ نوں اگر من بلوٹیں ما ادا وتی براؤزر توکا ادا H1 لکھتا۔ صحیح؟ او شگے نے H1 لکھتا۔ نوں ما اے H1 ءَ استیں ما کم مزن کنگ بلوٹیں۔ او کجا شت منی؟ صحیح۔ اے شما کوڈ گندگ پیداک یا پھر کسانا؟ اے گندگ پیداک، کسانا ہم، بلے گندگ پیداک۔ ما کم ورشے فونٹ سائز ہے۔ سر، اگر زوم کنے، موبائل گنے تے لیپ ٹاپ گنے زوم کن با۔ اے بوتا۔ موبائل استعمال، لیپ ٹاپ بند کتا۔ ٹھیک، ٹھیک، صحیح۔ چونی لیپ ٹاپ اس جیسے کہ انو میں H1 لکھتا، H1 ما لوٹیں سینٹر آرا لوٹیں، ما اگر بلکیں align is equal to center۔ اور چی بوتے ما کہ H1 کے ٹیگ لکھتا باڈی توکا، اے گڑا نوں کجا بیتے؟ اے میں بیتے سینٹر ءَ۔ اچھا، ما چو ریفریش کو کجا ات؟ سینٹر ات۔ سی نا؟ نوں الائن چی؟ الائن یک ایٹریبیوٹ ہے۔ سی نا؟ ہر ٹیگ باز ایٹریبیوٹ است نا، الائن ہے یا پھر دگہ بازیں اسٹائل ہے۔ اور اسٹائل علاوہ بازیں ہر ٹیگ وتی علامت چہ ایٹریبیوٹ استاں۔ نو جیسے کہ من بلوٹی دگہ یک ایٹریبیوٹے کہ من لوٹی منی پوریں پیج ءِ بیک گراؤنڈ کلر یلو بہ بی یا ریڈ بہ بی یا وائٹ بہ بیت۔ صحیح نا؟ نو آ بھی چی، آ بھی یک ایٹریبیوٹ ہے۔ نو آ ایٹریبیوٹ من چون ادا اپلائی کریں، جیسے کہ من ادا باڈی لکھتا۔ من لوٹی منی باڈی استیں BG colour. اگاں من بلوٹی یلو بہ بیتیں، ما اگر سیو بکیں، باڈی چی میں یک ٹیگ ہے، BG colour چی میں ایٹریبیوٹ ہے، یلو چی ویلیو، ویلیو میں باز دات کناں، جیسے کہ کلر ہے وہ ہزاراں ویلیو ہیں، ہمیں کہ میں بلوٹاں، انو الائنمنٹ لکھتا، الائنمنٹ ویلیو سیو بکتے، چار بکتے، لیفٹ، رائٹ، سینٹر۔ صحیح، اگاں انو میں سینٹر کو تھا، اگاں میں بلوٹیں اشیا ادا نوگا رائٹ بکیں، اگر سیو بکیں، نو کہ ما ادا ایشی ریفریش بکیں، ایشی میں چون بو، بیک گراؤنڈ کلر چی بو، یلو بوت۔ صحیح نا؟ چون بوت، میں ٹیکسٹ چی بوتا، رائٹ شتا۔ ٹھیک ہے؟ ایشو سمجھ آتکا اگا اے نا، مطلب وہ چیزیں کہ اگر سمجھا نہ اتکا شمارا ایکسپلین کہیں۔ سمجھا اتکا، بلے تو BG لکھتے بیک گراؤنڈ کلر ہے نا؟ BG مطلب بیک گراؤنڈ کلر۔ اگر BG image بھی لکھاں کو چی بیتی؟ Back ground image. صحیح ہے نا؟ اگر نو BG colour لکھے تو نو امیج واسطہ مطلب مارا ایک امیج ضرورت ہے۔ گو نو مت سکن رہا۔ اگر HD وال پیپر لکھی۔ جلدی جلدی، سوری۔ منی کرا استیں، جیسے کہ ما اے فوٹو لوٹی، منی ویب سائٹ است، بیک گراؤنڈ بیتی یا پھر اے بیتی۔ کجا شتا؟ سوری، سوری۔ ما اشیا کہ سیو بکیں، سیو امیجز۔ اگر ما اے بیک گراؤنڈ امیج کا لوٹی، اگر اے فوٹو ہے نا، گڑا اے من کجا ایر بہ بیتی، ہما فولڈر تو کہ ما کارا ہیں، جیسے کہ ما لوٹی ادا بلوچ ڈیولپر آ کلاس بنے تو کہ ما ایشی یک نام دیں، جیسے کہ ما ایشی نام دیں back.jpg من دا، ما سیو کو۔ نو ما لوٹی اے فوٹو منی ویب سائٹ ہے استے بیک گراؤنڈ بیتیں۔ اور ما چی کایاں لکھاں، یک منٹ، باڈی BG image. بوت کو ایک کوڈ سک بھی البا، نگو ما CSS نام پیور HTML۔ صحیح میں یاد ہیں۔ ما ادا بلکاں کا BG back ground image. ما ادا چونکہ نہ انورٹڈ کاما ہے تو کا، ما وتی امیج نام کہ ما ہم فولڈر تو سیو کتا، کلاس بنے تو سیو کتا گا، چونکہ back.jpg، کوئی ایکسٹینشن لازم لکھ گئے، تنے بیک نے back.jpg میں ایکسٹینشن گوما، جیسے کہ میں لکھاں back.jpg، وہ سیو بکنا۔ او سوری، ایک منٹ، ایک منٹ، ایک منٹ۔ اچھا، HTML body back ground image. اے سجیں یوز کنگا CSS ءَ۔ ٹھیک، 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 ٹھیک۔ Keep sharing. Hello? جی بگوش۔ تئی لیپ ٹاپ ءِ اسکرین ظاہر بیگ ءَ نہ اِنت۔ یک منٹ، یک منٹ، یک منٹ، اے پریزنٹیشن بند بوتا۔ سی، اے کوڈ من نہ رسگا، اگر من رسے من شما گوں گروپ ءَ شیئر کیں بوت کن، پرچہ کہ من چونیں CSS use کتا اے چیزانی واسطہ کہ من اگر بیک گراؤنڈ امیج دیگیں اور ما CSS کنا، دیمی ٹیگ انشاءاللہ من شما وانا۔ اے چونیں انو ما اگر ایٹریبیوٹ یوز کنگا، دیمتر کہ ما ویب سائٹ بنانا، ایسے اے بھی یوز نہ بنتے۔ سمپلی ما بس CSS use کنا۔ ادا چی یک سوال چیزے جست کت کنے۔ صرف من دو کس جواب دیں، باقی کجا آیاں؟ اچھا، ادا او، سوری، چیک نہ کرتگاں۔ Back ground. Back ground colour واسطہ مطلب ما باڈی توکا مطلب زیریں یا کہ نا باڈی ءَ چہ ڈن ہم زیرگی؟ اے ایسے باڈی پراپرٹی ہے، ایٹریبیوٹ ہے۔ باڈی مطلب ایٹریبیوٹ ہے تو باڈی ہم سینٹیکس توکا لے کے اپنا۔ اے لازم ہم باڈی سینٹیکس توکا، بلے BG colour. ہمیں تو لکھی ہے۔ اے لازم ادا لکھ پچی، اے ایٹریبیوٹ چیئے۔ استیں تئی باڈی ہے گی۔ اگر ما بوٹی، اگر ما ادا H1، اگر BG colour کے چینج، BG colour اگر بلوٹی بکا کار بکا، بلے ما لکھاں یلو۔ بلے چونی استے باڈی واسطے یوز بیتی ہے۔ اور باڈی واسطے یوز بیتی۔ اچھا، یلو نیات، پرچہ نیات؟ BG colour صرف اور صرف چیئے واسطہ ہے؟ باڈی ٹیگ واسطے اور دگے، ہاں، ٹیبل واسطے بھی یوز کنا BG colour. صحیح نا، دیم پر ٹیبل کے وانا ٹیبل بنائے نا، اور ٹیبل واسطے بھی مشین یوز کنا۔ صحیح؟ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ یہ چیزیں نوٹ بکن، پس کہ دیم ترا ہستے۔ یہ ہستے ما نو ٹیگ شو سمجھا، کلوزنگ ٹیگ، اسٹارٹنگ ٹیگ، یہ چیز شو سمجھات کا؟ اوڑے سمجھات کا۔ صحیح، صحیح، اگر یہ سمجھات کا نو دیم ترا رواں۔ ہستے ما نو، ہستے ما اٹے ما وہ نوٹ پیڈ سر کوڈنگ لکھ نہ کنا۔ صحیح نا؟ نو ما اٹے ما کوڈ لکھاں، کوڈ واسطہ ما چون کنا، او شریں یک ایڈیٹر یوز کنا۔ نوٹ پیڈ وا سمپل ایڈیٹر، اشی تو اچھی تو ٹیکسٹ بھی لکھت کنے۔ نو میں شریں ایڈیٹر کجام؟ بیسٹ ایڈیٹر ہستے میں شمارا سوچ دیں، دو سے یا من جندے ہستے۔ یکی سبلائم ٹیکسٹ ہے نا؟ یکی سبلائم ہے، بیسٹ دو من جندے ہستے یوز کریں VS code. شما چون کنے وتی واسطہ VS code download بکنے۔ صحیح نا؟ VS code بازیں پروگرام لینگویج سپورٹ کن، اشی توکا کوڈ سک سمپل ہے، نارملائز ہے۔ اشی ایکسٹینشن باز ہستیں کہ تو آیاں تو یوز کنے، جیسے کہ سرور لائیو بنائے کت کنے یا پھر کوڈ انچو طرح صاف ستھرا گندگ بنتے۔ نو VS code, نام اشی؟ VS code, visual studio code. صحیح نا؟ VS code شما ویب سائٹ روے، اگر شما کرا اگر لینکس آپریٹنگ سسٹم ہے، لینکس انسٹال کنے، اگر میک بک شما کرا است میک آ، اگر ونڈوز ہے، اگر بچار شما کجام یوز کن گئے، 32 بٹ ہے، 64 بٹ۔ صحیح، وہ سسٹم بچارے۔ نو شما سسٹم چون چارے کہ میں سسٹم 32 بٹ ہے، 64 بٹ ہے۔ سمپل my computer sir right click کا، پراپرٹیز برو۔ پراپرٹیز روگ بعد ادا چہ لکھتا سسٹم ٹائپ، منی 64 بٹ آپریٹنگ سسٹم ہے۔ صحیح؟ نو 64 بٹ آپریٹنگ سسٹم واسطہ ما کائیں ادا 64 بٹ یوزر انسٹالر ڈاؤنلوڈ کئیں۔ ٹھیک ہے؟ اے بیسٹ ایڈیٹر ہے۔ سجن شتر ایڈیٹر ہے کہ ہمیشہ۔ نو کہ من سجے کوڈ ہستے لکھتگاں ادا نوٹ پیڈ توکا۔ نو ما کائیں ہمے کوڈا کجا لکھیں، ادا چہ کٹی کنی، سیو کنا، پیسٹ کنا۔ نو ما ادا وتی نوٹ پیڈ کئی بند۔ نو ما چی یوز کی، ما پدا وتی ہما فولڈر توکا، صحیح نا؟ فولڈر توکا اتکوں، نو ما وتی کوڈ توکا VS code use کی۔ VS code چی یوز کریں؟ VS code طریقہ باز است، ادا سرچ بکن، استے بلک VS code کہتے ہیں، تو رسیتے ہیں اگر تو ایسا پتا۔ سی نہ تے VS code سیدھا ات۔ یا پہ تو رنے تو VS code بلک کہتے ہیں۔ دیکھیے بیسٹ طریقہ میں تو ایک فولڈر بنائے تو فولڈر توکا برو۔ فولڈر توکا استی تو ہما فائل ایڈٹ کرنا تو آئی سے تو رائٹ کلک بجا۔ اگر میں ادا اوپن ود VS code بکیں، سیدھا منی ہمیں فائل کجا پچ بیتے، VS code توکا پچ بیتے۔ ما آئی توکا استی ایڈیٹنگ کت کنی۔ صحیح؟ نو اشی علاوہ شتر طریقہ ہمیشہ کہ اٹے میں شما یک پروجیکٹ فولڈر بنائے نے، آ پورے فولڈر چون کنے VS code pitch کنے۔ نو پورے فولڈر چون VS code pitch کنا، کمو ہینگ سسٹم دیر تی، کمو لوڈنگ کا۔ Sorry, sorry, sorry. نو کمو لیپ ٹاپ ہینگ ہے، ہم واسطہ کم ٹائم جنگا ہے۔ جیسے کہ ما ہمیں سجے کوڈ لکھتگا، ادا ظاہر بوتا VS code توکا۔ ٹھیک ہے؟ اے بوتا۔ اے سر، ایشی وشی ہمیشی تر ادا گوشی گوں۔ ہستے کہ تئی کجا ٹیگ کجا شروع، وتی وڑے کلر دنت۔ صحیح نا؟ نو اگاں من چونکہ ما ہر ٹائم کہ ویب سائٹ کہ یک پروجیکٹ شروع کئیں، ما پورے فولڈر آ، اے پورے فولڈر چونکہ ادا رائٹ کلک کئیں، open with VS Code۔ ما کہ تے کمپیوٹر فولڈر تو کو رائٹ کلک کو، اوپن ود VS code کو، پرچوں بیتے، من پورے پروجیکٹ استے ہمیں فولڈر اے تو پچ بیتے، VS code تو پچ بیتے، چہ ساڑے داتے کلاس 1 منی پروجیکٹ نام ہے۔ ایشی تو کہ ایک index.html ہے یا یک فوٹو ما۔ اگر من بلوٹی منی اے فائل تو کا، فولڈر تو کا نوکی یک HTML file ایر کن لوٹی۔ ما اگر ادا کلک بکنی نیو فائل، ادا سمپل کہتے میں نام دیں۔ میں ایک جیسے games.html دا، ما چو سیو بکنی۔ اور چون بیتے منی ہمدا سیو بیتے۔ سوری، کمو running getting participant folder۔ ادا چا ٹائم جنگا ہے۔ شے پچ بوت، سی نا۔ اے من چون بوت، فائل ہمدا سیدھا کجا پچ بوت، کریٹ بوت، ہمیں فولڈر ہے توکا کریٹ بوت۔ صحیح؟ ایشو چیز سمجھات کا بیسک کہ یک VS code تو پروجیکٹ شو پچ کنا۔ اوکے، سمجھات کا۔ صحیح ہے، صحیح۔ نو ما کہاں جیسے کہ ادا ما index.html بکنی، چون بیت میں دو فائل پا بوتے ہیں، اچھا؟ کہ اے سائیڈ ہے، ادا پچ بوت۔ نو ما سمپل ادا بیائیں بلکی HTML سے اسٹارٹ ہو گئی۔ آٹومیٹک وت کلوزنگ ٹیگ بند کنگو۔ VS code تو مستر وشی ہمیشی۔ تو اسٹارٹنگ ٹیگ بجا سینا کلوز وت آٹومیٹکلی کن۔ صحیح؟ نو ما کہ کایاں وتی پدا ہما فائل توکا است مشی سیو کنی، دیمتر اشتا کار کنا۔ نو ما کایاں وتی دیمتر ٹیگ وان است شما پیراگراف ٹیگ، اگر ہیڈنگ ٹیگ سمجھات؟ نو دیمتر ما دگہ ٹیگ وانا، باقی ٹیگ وانا۔ است میں باقی ٹیگ کجا ما؟ نو 7 پر صحیح۔ نو باقی ٹیگ استے۔ نو پیراگراف ٹیگ نو ما کایاں وانا۔ جیسے کہ ما ایک ہیڈنگ لکھے، ہیڈنگ کے بعد ما لوٹی ایک پیراگراف لکھ لوٹی۔ ما ادا پیراگراف ٹیگ شروع بکی، آٹومیٹک وہ بند ہے، مارا بند کرنے ضرورت نہیں۔ ما نول پر تو چونکو ما یک پیراگراف ٹیگ شروع کت، ما یہ وت بند کو، سلیش p، ادا وت بند کو۔ اگا کم زوم کی شما گندگ نہ بو گیا۔ صحیح، نو ما ادا شکایت دا بند کنی۔ ٹھیک۔ نو ما اگا ادا پیراگراف توکا ما ٹیکسٹ لکھ بلوٹیں، چو زیمیں جیسے کہ نو انو ڈمی ٹیکسٹ لکھی، ما اگا ادا لورم بلکھی۔ کجا شو لورم؟ ساکھ ہینگ سسٹم۔ ما گوگل ءَ چہ ٹیکسٹ کاپی کناں، ادا پیراگراف کاراں۔ صحیح۔ لورم۔ سمپل ما ادا چہ گرے کاپی کناں۔ ادا پیسٹ بکنی۔ کاپی، ادا پیسٹ۔ آلٹ زیڈ کے گندگ۔ سینا۔ اچھا، من یک پیراگراف ٹیگ ادا شروع بوت، ادا بند بوت۔ نو ادا من پورے پیراگراف لکھے۔ نو کہ کائیں من وتی پیج ادا چو ریفریش بکناں۔ سینا چون بوتا؟ من یک پیراگراف ادا لکھے تھے۔ سینا ادا شروع، ادا ختم۔ نو ما لوٹی یار یک ویب سائٹ تو یک پیراگراف بوت نہ کن۔ نو پیراگراف سک باز بوت کن، جیسے کہ اے پورا من ٹیکسٹ کاپی کنی، ادا چی نو من بیاں یک دگہ یک پیراگراف بلکھی۔ جیسے کہ اے پیراگراف جلا من پدا پیراگراف ٹیگ شروع کئی۔ ادا اے من لکھتا۔ نو کیوں پدا ریفریش بکنی۔ سوری۔ چون بوت؟ بہتر اگر من یک پیراگراف ادا چہ ٹیگ شروع کو، ادا ختم کو، اگر من دومی پیراگراف بلکھی آٹومیٹک بیچ یک لائن آف گیپ ضرور داں۔ یک پیراگراف دومی پیراگراف درمیانا۔ اور استے من لوٹی منی ادا الائنمنٹ ما اگر سینٹر بکیں۔ چون بیتیں اور اے ٹیکسٹ منی سینٹر کاینتے، ریفریش سینٹر ات۔ تین یک پیراگراف، دو پیراگراف، من بلوٹی کہ 10 پیراگراف بلکھ بلوٹی، من سمپل من یکیں پدا ٹیکسٹ کاپی کنی۔ دگہ یک پیراگراف لکھاں، سے پیراگراف بوتاں، بوت۔ من اگر پدا ریفریش بکیں، پدا یک لائن آف گیپ دا۔ صحیح؟ نوں ما اگاں پدا بلکیں استیں ادا پدا کاپی پیسٹ، ہمے کہ کاپی پیسٹ بکیں، خوشی بیتیں، کاپی کنان بیتیں۔ صحیح ہے؟ نوں پیراگراف ٹیگ کہ بوت، پیراگراف ٹیگ توکا جیسے کہ من لوٹی منی اچیں لستیں الفاظاں آ بولڈ بہ باں یا اٹیلک بہ باں یا انڈرلائن بہ باں، گڑا آئین واسطے ٹیگ بنانگ بوتا۔ جیسے کہ P من چلے کہ P use for paragraph, H1 heading من واسطے یوز بیتی۔ نوں وتی ہرچ ٹیگ وتی اولی الفابیٹ زانگ بوگا ایں۔ P paragraph, H، H1، H2، H3، heading 1، heading 2، heading 3۔ بلے اے گپ یاد بدارے، تو شما P1 لکھی، P2، P3، اے نیستیں۔ تو پیراگراف یکی سائز، یکی حساب ہے، صرف اور صرف پیراگراف ہے، تو P1 لکھی، تو P1 بند کریں، اے حساب نہ بیتیں۔ تو پیراگراف یکی نہیں۔ نوں ہیڈنگ، چا ہیڈنگ H1، H2، H3، آ وتی سائز ان وجہ چیا۔ جیسے کہ انوں من بلوٹی ادے گشتا کہ بغیر تاکہ اے لائن ءَ من لوٹی بولڈ بہ باں، اے منی اگاں لکھتگیں الفاظ ہستیں، ادا شتا کہ ادا، تی نا، بولڈ بہ باں، کم بولڈ گندگ بیایاں۔ گڑا بولڈ وتی اولی الفاظ زانگ بیتیں، بولڈ ایں، B۔ ادا وتی B tag شروع کئیں۔ من تاکہ ہر جاگہ چہ بولڈ کنگیاں، من گوشت کہ وتی B tag ءَ نوں کنی، ادا چہ تاکہ بہ گرافک ڈیزائننگ ادا چہ بند کنی۔ من نوں کہ ادا B tag ءَ چو بند بکنی، گڑا اے ہر چیز کہ لکھتگ ایں نا، B tag ءِ توکا ایں، بچار چے بنتیں؟ بولڈ بنتیں۔ من سجن ساری گوشت شما کہ ہرچ وڑے ٹیگ کہ شروع کنے، گڑا ترا ہمودا بند کنگی۔ جیسے کہ بچار چون بوتاں، اے کمو تا بولڈ گندگ پیداکاں۔ اے نارمل ٹیکسٹ گندگ پیداکاں۔ اے کہ اسے سک بولڈ گندگ پیداکاں۔ صحیح نا؟ اے B tag وجہ چی۔ اور اے گپ یاد بدے، اگر من وتی H1 tag شروع کت، اگر من بند کنگ بی ایل بی نا، گڑا اشی رزلٹ وجہ چی ہے؟ منی ہیڈنگ من شروع ہے، بلے من بند نہ کتا۔ ہر چیز کہ ہستے ہیڈ H1 توکا آرتنتے۔ پرچا؟ پرچا کمپیوٹر سمجھی کہ اے سجے تو ہیڈنگ 1 توکا آرتگا، آ ون انسانی نہ۔ نوں من چون کناں، مارا ہیش ٹیگ ہر چیز شروع کنگی، آئی دمار بند کنگی۔ اے ضروری آں۔ صحیح نا؟ اے بوت بولڈ، بولڈ کت۔ بولڈ علاوہ من لوٹیں کہ اٹیلک جیسے کہ دومی پیراگراف ہے، ادے گشتا کہ لوٹیں تاکہ شیٹ ءَ، ہیونگ تاکہ شیٹ ءَ، کہ اٹیلک کن لوٹیں، اٹیلک I، simple I tag ہستے، من لکھیں I tag شروع، I tag ما ہر جگہ چہ بند کنگ بلوٹیں، ور چون کنت؟ آیاں اٹیلک کنتیں۔ نکہ من پدا ریفریش کیں۔ بچار، اے منی است بولڈ بوت، اٹیلک بوت۔ اشی علاوہ من لوٹی انڈرلائن کا لوٹی، جیسے کہ من لوٹی HTML sheet اش بغیر تک اے پیراگراف اینڈ تک۔ سی اے چے من سجے انڈرلائن بہ بنتیں۔ گڑا انڈرلائن من چون کناں، انڈرلائن واسطہ گڑا ہدا جیسے کہ من لوٹی شیٹ، شیٹ اش تک ہے۔ جیسے کہ ادا من بلکیں، او سوری، you tag شروع کت۔ ما وتی you tag کہ ہرچی انڈرلائن ٹیگ ادا چہ شروع کت۔ ما تک ادا وتی پیراگراف اینڈ تک بندی بکی گڑا چون کنتی کہ انڈرلائن کتاں۔ صحیح گندگ پیدا کہ نہ، اے لکیر جلے۔ اے شمئے سمجھ اتکاں گا اناں؟ بیسک چیز سک۔ آؤ سمجھ اتکاں۔ شری سے سمجھ اتکاں۔ کسے سمجھ نہ اتکاں، ہم کوشچن پوچھتاں۔ اور جیسے کہ چیٹ ہے تو کبھی سمجھتگاں، دومی کا نہ سمجھتگاں۔ ہاں۔ چیٹ ہے تو کبھی شما ادا کوشچن کت کنے یا کسے کرا اگر مائک مسئلہ ہستیں، اگر سمجھتے نہ سمجھتے گوشت کنے۔ سمجھ اتکاں، صحیح ہے۔ اگر مجیب ہستی تو سک خاموش، اگر سیف ایبتان، اگر شما سمجھ اتکاں اناں، میسج بکنے، گوشت بکنے۔ جی ہاں۔ صحیح، صحیح، صحیح۔ نوں مور دیمتر رواں۔ سمجھ اتکا، صحیح ہے۔ نوں ما کہ وتی بیسک کے ٹیگ وانتاں، H1، H2، bold, italic, underline, اے سجیں بیسک ٹیگ اتاں، اے ما وانتاں۔ نوں ما دیمتر رواں، اگاں ما لوٹاں یک انچیں اگر لائن لکھتا، آیا بولڈ بھی بیتی، آ اٹیلک بھی بیتی، انڈرلائن بھی بیتی۔ سمپل بولڈ واسطہ ما چون کناں، بولڈ ٹیگ شروع بوت۔ بولڈ ءَ چہ ما گوشاں انڈرلائن بھی بیتیں، you tag شروع کت، صحیح، اٹیلک بھی بیتیں، اٹیلک کت، ٹھیک ہے نا؟ او ہیونگ، صحیح۔ نوں بولڈ، اٹیلک، انڈر لائن۔ تگی من لوٹی ادا اشتک ببندی، بولڈ، اٹیلک، انڈر لائن۔ صحیح۔ اور سجن صحیح کجا بند کنگی؟ You tag, صحیح نا؟ سجن چہ آخری نا، جیسے کہ نوں مکایاں اولی بزاں، بزاں مکایاں سجن ساری من چو بند بکیں، وت you tag بند کو، صحیح نا؟ و پدا سلیش بجیں، وتی دومی ٹیگ تر بند کنی، انڈر لائن ہے۔ پدا من سلیش بجیں، وت کاری تے۔ پدا اے وی ایس کوڈ وت زان کہ بھئی من کجام ٹیگ بند کنی، کجام شروع بوتا۔ اور بولڈ کہ اول سر شروع بوتا، گورتے آخری ہے، بولڈ ادا شروع ہے، اے انڈر لائن اور اٹیلک، اے تے بولڈ ٹیگ توکا آیاں۔ صحیح نا؟ اب انڈر لائن ٹیگ توکا چی؟ اٹیلک ٹیگ، گور اٹیلک بند بیتے، گور نوں تے انڈر لائن ٹیگ بند بیتے۔ انڈر لائن بند بیتے، گور آخر تے چی بیتے؟ بولڈ ٹیگ بند بیتے۔ نوں کہ ما کائیں شی رزلٹ چاراں ادا۔ صحیح نا سر؟ اے بولڈ آ، اٹیلک آ، انڈر لائن آ، سئیں شن توکا بوگا ہے۔ صحیح نا؟ بولڈ، اٹیلک، انڈر لائن اچ بعد نوں ما کایاں وانا سب اسکرپٹ اور سپر اسکرپٹ۔ صحیح نا؟ شما استی بازیں جاگہ دیستا، اگہ ما بلکاں H2O۔ H2O formula بکاں۔ FO، سوری۔ سمپل چون بیتے؟ H2O اگر میں امیج ہے تو برو فارمولا چاہیے۔ 2 کم چین جلا کہتے ہیں ٹیم۔ اچھا، H2O۔ صحیح نا؟ نوں مطلب مارا وتی ویب سائٹ توکا H2O لکھگی ہیں، یا 5 اسکوائر لکھگی ہیں، 5 کیوب لکھگی ہیں، یا پھر 5 پاور 5، 5 پاور 6 لکھگی ہیں۔ صحیح نا؟ آ ٹیم اگر 2 اسکوائر بلکاں چی بیتیں؟ اسکوائر آ ٹیم چون بیتیں؟ آ برزا بیتیں۔ سوری۔ صحیح نا؟ آ ٹیم اسکوائر چیز یوز بکنا، اسکوائر چیز بیتیں، آ ٹیم پاور برزا بیتیں نا۔ نوں پاور واسطہ گور، نوں اشی واسطہ HTML توکا چونے۔ اگر نوں من بلوٹیں ادا ما H1 لکھی، من لکھی H، sorry, H2O، ما اگر H2O لکھتا۔ نوں من لوٹیں H2O ءِ توکا استیں، ما 2 ءَ کمو جلا آرگ لوٹیں۔ گڑا ایشی واسطہ HTML یک ٹیگ داتگ، مطلب من 2 جلا ری، 2 من یک ٹیگ تو بند کنگی۔ اور کجام ٹیگ؟ آ منی سب اسکرپٹ۔ من ادا بلکیں SUB بلکیں سب۔ نوں من وتی سب ٹیگ ادا شروع کتا، اے O وا چہ پیسر بند کنینی۔ ٹھیک ہے، سلیش سب۔ اور چون کاں اشی اگہ من ریزلٹ ءَ بچاراں، چون بوت؟ 2 کمو من کجا ات؟ جلا ات۔ چین ایشی ءَ سب اسکرپٹ۔ اے اسے MS word ءِ توکا بھی استیں دو آپشن، سب اسکرپٹ، سپر اسکرپٹ۔ صحیح؟ سب اسکرپٹ پر اسکرپٹ اچ پد استے منی دیمے ٹیگ استے۔ استے دگہ من H1 لکھی، من لکھی 2 اسکوائر بلکھی۔ اگر یکی ما بوشن 2 اسکوائر لکھتا، ہر کس ہمیں 22 ایں ادا نا۔ نوں HTML توکا چونے، مطلب من اگر اے ایز اے پاور آرگی برزا، اے 2، موشن اے اسکوائر انت، اے من برزا آرگی۔ گڑا ایشی واسطہ HTML توکا ما یوز کنا سپر اسکرپٹ، SUP، سی نا، سپر اسکرپٹ، اداش کنانے بند۔ ریفریش۔ H2 دچار پاک شو، برزا شو۔ میں ہمو اصل HTML استے کہ دیم بروں، پچے میں مین فوکس سے دیمے کورس CSS سرائیں، زیادہ استے جاوا اسکرپٹ سرائیں۔ اور اے ٹوٹل استے کہ کورس بوت کن تک 3 ماہ بروتے یا 4 ماہ بروتے کہ بلے ما HTML ما لوٹیں کہ دو کلاس توکا، سے کلاس کو من پوری HTML ختم بھی بیتے۔ پچے مارا دیمتر بازیں ہم چیز وانگی۔ صحیح ہے؟ اے استیں سمجھات کہ نوں ما کایاں H1، H2 اے وانتا۔ ہلو۔ صحیح۔ صحیح، صحیح، صحیح۔ سب اسکرپٹ، سپر اسکرپٹ بوتا۔ نوں ما دیمتر ٹیگ ہم بھی وانگوں کہ نوں بیسک ٹیگ اے بوتا۔ نوں ما کہ کم امپورٹنٹ ٹیگز واناں، جیسے کہ ما اگر ہر ویب سائٹ بچاراں، آ ویب سائٹ توکا یک کسے ٹیگ سک مشہوریں ٹیگ است یوز بوگیں، جیسے کہ اگر ما یاد چا نیویگیشن بار ہے، ٹھیک نا؟ ایک ڈیزائن شو گندگ ہے، اے استیں ڈیزائن استے بنانے بوتگاں اورڈر ان اورڈر لسٹ۔ ما انو کائیں سمپل واناں، بلے انو مارا اے سب گندگ نیایا۔ ما بیسک نو HTML use کناں۔ ما اگر اورڈر لسٹ یا ان اورڈر لسٹ کم ڈیزائن بکناں، ڈیزائن بھی کتی کناں۔ جیسے کہ نو ما کائیں دیمتر دگہ یک ٹائپ واناں۔ او H1، H2، H3 بوتا۔ ایشی علاوہ من نو دیمتر کہ واناں href ٹیگ۔ href ٹیگ چی؟ لنک۔ اگر من بچار، اے اگر ادا HTML لکھتے، ادا CSS لکھتے، جاوا اسکرپٹ لکھتے، اے چی پیجز آں، صحیح؟ اے ویب سائٹ کو پیج آں۔ اگر من جاوا اسکرپٹ پیج سر کلک بکی، چون بوگئے؟ تو چینج بو JS default ASP۔ نو ما CSS سر کلک بکی چون بیتے؟ چے لنک ہیں، یکی دومی سجا لنک ہیں۔ اگر من لوٹی منی ویب سائٹ توکا یک پیج یا دو پیج یا سے پیج ہیں کہ منا اے لنک کنگی ہیں، یک پیج دومی پیج گوما سے لنک کنگی۔ نو ما لنک چون کنا؟ یک پیج دو پیج یکی دومی لنک چون کنا؟ لنک کنگے واسطہ ما یوز کنا href ٹیگ، a tag, صحیح نا؟ یک ٹیگ ہستی، آئی ما یوز کنا a ٹیگ، جیسے کہ نو لوٹی ما برزا کہ ما یک پیراگراف لکھی۔ سوری۔ ٹھیک ہو گئے۔ یک پیراگراف ٹیگ ما شروع کرا۔ اور دگہ چیز یاد بدارے، ادا کہ ما ٹیگ شروع کرا، ما اگر 20 انٹر بجی نا، ما اگر شی سیو بکنی، جیسے کہ ما اولی پیراگراف H1 جلا، اینو ما اگر ان پبلشنگ گراف ریڈر ادا ما پنچ رندا اگر 10 رندا انٹر بجی نا، انٹر زورگ نہ بیتی۔ سی نا، براؤزر ای چیزاں وائٹ اسپیس اگنور کنتی۔ سر، ما تو ریفریش بکی، ہاں، ہما حساب لکھیتی۔ نو ما لوٹی، اگر ما یک پیراگراف لوٹی، پیراگراف تو ما 10 رندا انٹر بجی، بیگوں، 20 رندا انٹر بجی، بیگوں، آ ٹیگ وانگوں نو۔ آئی واسطہ یک ٹیگ یوز ہوتی، پری ٹیگ۔ ایشی بیانو گوشگا کہ اے بھی یک بیسک ٹیگ ہے۔ ایشی واسطہ یک ٹیگ یوز کنا پری۔ پری مطلب ایشی تو ما اگر ادا H1 لکھی، this is my heading 1 لکھی، ما اگر انٹر بگئی 1، ما اگر لکھی، this is my heading 2، sorry. This is my heading. مگہ ہمیں کہ اسپیس نہیں، اسپیس زورگ با، اے پری ٹیگ وجہ سے زورگ با۔ صحیح نا؟ نو کہ ما اگر شے سیو بکیں اور ریفریش بکیں، اچھا، ما انٹر کو انٹر بھی بو۔ مگہ ہیڈنگ 2 لکھے، بچار، ہیڈنگ 2 انٹر با ہیڈنگ 2 لکھے۔ نو بلے ما ادا پیراگراف توکا، ما ادا چکے انٹر بھی دا بلے چی بوتا، انٹر اگنور بوتا۔ پرچا؟ اے ایز اے پیراگراف زورتی۔ سی نا، پیراگراف ٹیگ توکا ما ہمیں کہ 10 رندا انٹر بھی اگنور بنتے۔ آ سمجھی white space. White space browser ignore کرنا زورتی۔ صحیح ہے؟ نو اگر مطلب من اگا پیراگراف ٹیگ توکا من اگا انٹر کنگی یا پھر یک لائن یا چی دومی لائن روگی، پر آئی واسطہ ما ادا نوبل۔ آئی واسطہ استی ما یوز کنا BR ٹیگ، بریک ٹیگ۔ جیسے کہ ما لوٹی ان پبلشنگ ان گرافک ڈیزائن، اگر ما انو اے ٹیگ کیا سیدا ما لکھتا، ما لوٹی ادا چی انٹر بھی بریک بھی لائن، دومی لائن شروع بھی بیتے۔ اور اشی واسطہ ما چی کنا، ادا یوز کنا بریک ٹیگ۔ ما لہتیں انچ، ما سجل ساری گوشت کہ لہتیں انچیں ٹیگ ہستیں کہ آ شروع بنت، صحیح نا، آ مار بند بھی کنگی آں۔ بلے لہتیں انچیں ٹیگ ہستاں، آ بند کن نہ لوٹاں، بس BR ٹیگ بس بریک کنتے۔ ہمیں جاگہ چی پیراگراف میں بریک کنتے۔ صحیح نا، اگر ما ادا بولڈ توکا لکھتا، بولڈ ڈن میں بھی لکھنی۔ صحیح نا، من نو کہ سیو بکئیں۔ سیو چونی کو بریک کو لائن، ادا چی، ادا آرتی۔ ما اگر 10 رند BR بلکی نا، پدا BR بلکی، پدا BR بلکی، گوشے کن سے رند بریک کن لائن ءَ۔ سے رند تو انٹر پریس کو تو جلا آرتا۔ صحیح نا؟ اگر پری تو کچھ نہیں، پری تو کا واسطے کہ پری ڈیفائن، مطلب آ چیز کنے بکن، اوتی وڑا ہمیں کہ تو انٹر جنے، ہمیں کہ اسپیس دے، آ زوری تے۔ صحیح نا؟ پری ٹیگ توکا۔ صحیح، ایشو سمجھ آت؟